السلام علیکم جی، امید کرنے آں سارے ول ہوسو، جتھا وی ہو ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی ناظرین، میں ہاں رمیز حسین، تساں تکی رہے ہو ساڑا یوٹیوب چینل RH آفیشل۔ تے ایہہ جگہ تساں کی جو اگر تکی وی ہے تاں فیر تاں تساں کی ذہن آئی گیا ہوسی اساں کتھے ہاں۔ تے اساں اس لے موجود ہاں کنیلی سرما گالا نے مقام پر، ٹھیک ہے، جیہڑی دربار ہے نا حضرت بابا سائیں فضل حسین، انہاں نی دربار پر، انہاں نی درگاہ پر اساں جلے آں حاضری لانے واسطے۔ تے دربار نے متعلق جتنی وی معلومات ہوسی، او تساں کی فراہم کرساں۔ تے ہور جیہڑی جتنی وی دربار نی زیارت ہے نا، او وی تساں کی کراساں۔ تے جیہڑی ویڈیو ہن بنسی نا، او ضرور تکے۔ تے اساں کی جناب والا نا کمنٹ وچ وی لازمی جانا یاد رکھے۔ چینل کی لائک کرو، سبسکرائب کرو، تے اے وی نہ بھولے۔ تے ہن جلو ویڈیو تکو۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اساں اس وقت موجود ہاں کنیلی نے مقام پر۔ کنیلی سرما گالا نے قریب ہی ایک بہت بڑی ہستی، بزرگ اتھا موجود ہیں، انہاں نی دربار ہے جناب بابا سائیں فضل حسین صاحب۔ تے انہاں نے مزار پر اساں موجود ہاں، جیہڑے انہاں نے دربار نے مطلب ہے کہ سامنے آلے نے، کرتا دھرتا نے اس وقت موجود ہیں، او ساڑے نال، انہاں کول پچھنے آں کہ دربار نے متعلق جیہڑے انہاں کتنا ٹائم ہوئی گیا اتھے سارا کچھ، یہ مطلب شروع تو کنی گیا نا، اس لے تک جتنا وی او کم کری چکے ہیں یا جیہڑے لوک اچھنے انہاں متعلق انہاں نال گپ لانے آں۔ ساڑے نال بزرگ موجود ہیں۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے اے عام طور پر پرانے میرپور نا سن 47 نے دور ڈوگرا راج تک اتھے رہے۔ مگر دوبارہ جے میرپور قائم ہویا، پھر اتھے موجود۔ جد تک کہ سن 62 تک اتھے موجود رہے۔ ٹھیک ہے، مطلب اتھے موجود سنے۔ اتھے موجود سن۔ تے آخر پھر مطلب ہے انہاں میرپور نے لوکاں کی دسی ہویا سی کہ میں گھر جاساں، تساں جمعے گھر جاساں، ہفتے دا ماڑے کول آئی جائے۔ اس دن تھی نکا پھر میرپور نے لوک کافی دور دراز نے جے بندے جائے، اتھے پھر دربار پر ہفتے دا آئے سی۔ زیادہ تر اس نسبت نال ہفتے آلے دہاڑے اچھنے کہ مطلب انہاں نے ایک نصیحت سی۔ ہاں، انہاں نصیحت سی کہ بھئی جمعے میں گھر جاساں، ہفتے دا ماڑے کول آئی جائے، انہاں نے خود منہ زبانی پیغام سی۔ اے انہاں نا اپنی زبانی خود پیغام سی۔ تے می دسو، انہاں نا وصال کیہڑے سن کی ہویا، کیا تاریخ سی؟ مطلب 21 دسمبر سن 62۔ 1962 نی گل ہے۔ اچھا۔ ٹھیک ہے، تختی موجود ہے، لیکن اساں تساں نی زبانی سننا چاہنے ساں، کیونکہ تساں دربار کی سانبھیا ہویا ہے۔ ٹھیک ہے، یہ تے می اے بہت جیہڑا عرس مبارک ہے انہاں نا، او اس لے تے کتنے عرس ہوئی چکے نا؟ مطلب ہے کہ ویسے تو سن نے لحاظ نال تو، ناظرین خود تساں حساب کری سکنے ہو، لیکن اے ہے کہ بعض اوقات شارٹ وی ہوئی سکنے۔ کئی واری جس طرح کرونا ہویا سی، اس طرح کوئی وی ہیپن ہوئی سکنا وچ کہ عرس نہیں ہوئے، یا شروع کرانے کدوں کیتے سنے تساں عرس؟ اساں جناب، جے پہلے عرس شروع کرایا نا اساں، جے اسٹارٹنگ اساں سن 63 شروع کرایا پہلا۔ سن 1963 نی گل ہے۔ 63۔ یعنی کہ 62 وچ انہاں نا وصال ہویا، 63 وچ شروع ہوئی گیا عرس کرانا۔ اس بعد مطلب چلنا گیا سن 62، 21 دسمبر تک۔ پھر اس کے بعد اساں چینج کیا، اگے میں ذکر کیتا، چینج کری ہویا، اساں اس نے جائے بجائے 21 دسمبر دے جائے بجائے 21 مارچ رکھیا۔ اس نی کوئی بیسیکل وجہ کیا سی؟ اس نی بیسیکل وجہ اے سی کہ اصل اس وقت بڑی تنگ دستی سی، کوئی اتنے انتظامات نہیں سن۔ تے غربت نا دور سی، یعنی کہ۔ غربت نا دور سی۔ تے موسم وی، تساں پتہ دسمبر نا مہینہ سردیاں نا ہونا، تے کوئی انتظام خاص نہیں سی۔ تے اس نے جائے بجائے فیر اساں 21 مارچ رکھیا کہ اچھا موسم ہونا، تے مطلب دنیا عوام دے اچھا آرام سکون نال بہہ، تے سارا کوئی انتظام اچھا طریقے نال ہوئی سکے۔ تے انشاءاللہ لوگ دور دراز نے کافی سارے مطلب تعاون کرنے رہے، تے اس دربار نا نظام جیہڑا اساں چلایا۔ الحمدللہ، الحمدللہ جی، اساں وی تکنے لگے ہوئے، بڑا ہی بہترین طریقے نال ایہہ نظام چلی رہیا ہے دربار نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تساں نا کیا نام ہے؟ اپنا پورا تعارف کرو۔ میرا نام محمد امین ہے۔ ٹھیک ہے، ایہہ بزرگ تساں نے کیا لگنے؟ ایہہ چاچا زاد بھائی۔ تساں نے چاچا زاد بھائی۔ اچھا، می باؤ تساں نا دربار نے متعلق، چلو سربراہ، جتنے سربراہان جتنے وی ہیں تساں نے، یعنی کہ دربار نے، انہاں تساں شامل ہو، لیکن تساں نا کوئی خاص ایسا کیا کم ہے کہ تساں جیہڑا کرنے ہو؟ جی، بڑا خاص کم تے بس ایہہ دربار نی خدمت ہی آئی ہے، جیہڑا نا لنگر پانی نا انتظام وغیرہ، عرس وغیرہ نا انتظام، اس طرح نے معاملات جو وی ہیں، ایہہ نال انہاں نے شامل ہاں۔ باقی ایہہ جیہڑے نا تعویذ دم وغیرہ، ایہہ بھائی ہور کرنے نے، جیہڑے باقی معاملات ہیں۔ اچھا، باقی او کرنے۔ تے اساں بعض اوقات تساں کی روڈا پر بیٹھے تکنے آں، تساں نے اتھے مطلب ظاہر دکانداری ہے یا ویسے، مطلب کس طرح اتھے تساں کیا کم کرنے اتھے روڈا بیٹھے ہونے؟ روڈا پر ایہہ چندہ باکس ہی ہے، نال جیہڑا نا تے اپنا ہن کوئی تھوڑا جیہا دکان نا سلسلہ شروع کیتا ہے، بس ایہی ڈیوٹی ہے اتھے۔ تے جی ناظرین، ایہہ دربار نے متعلق مکمل معلومات سی جیہڑی اساں کی فراہم ہوئی چکی ہے، تے اساں کی اجازت دیو، اللہ حافظ۔